100 کم وچوں ہکڑا کم کر، سوچ سمجھ کے سجایا کر۔ 100 کم وچوں ہکڑا کم کر، سوچ سمجھ کے سجایا کر۔ جیں سچ تے چھ سچ قتل تھیون، او سچ بھی توں نہ الایا کر۔ بے خبر تھی کوئی خبر پچھئی، سنجیدہ تھی سمجھایا کر۔ رب پاک دے تحفے زندگی کوں رڳا پیار دا پوش پوایا کر۔ ضد حسد ہٹھ ہوݙ تے حیس کوں ہمیشہ لائے ہٹایا کر۔ نہ بزدل تھی بے چین نہ رہ، نہ بزدل تھی بے چین نہ رہ، سکون گھنݨ دا سایا کر۔ ہک کوڑ متھوں ٻیا کوڑ نہݨ توں پہلے ای پچھتایا کر۔ سکھ اصول شرافت دے تے نال ادب دے الایا کر۔ بیمار کوں پچھݨ ثواب ہوندے، احساس دے قدم ودھایا کر۔ معصوم دے رخ تے مرک سجا، اونکوں ٻاجھ دے نال ٻلہایا کر۔ غربت کوں ڄاݨدی قدرت ہے، نہ روز کہیں کوں رلایا کر۔ بݨ حامی حق پرستی دا، انصاف دے ویل نہ راہیا کر۔ نہ کر ناحق کہیں دی زندگی تے، نہ اڳݨ کہیں دا اڄڑایا کر۔ ہر ماݨھو کوں انسانیت دا پکا سبق پڑھایا کر۔ کر محبت ہر کو جھک پووے، ݙے جھݨک نہ کہیں کوں جھکایا کر۔ کو نوجوان اڄاں ننڈ وچ پئے، توں جاڳ تے اونہی کوں جڳایا کر۔ نفرت کلفت شرارت کل شیطانی وچ شایا کر۔ نفرت کلفت شرارت کل شیطانی وچ شایا کر۔ انجام اصول پرستی دا توں نیت نال نبھایا کر۔ نہ بے ایمانی رکھ دل وچ، ٹھڳی کوں ٹھکرایا کر۔ کر ناز تے نہ کہیں دی نازک دل دا پل وچ ناز ونڄایا کر۔ کر ناز تے نہ کہیں دی نازک دل دا پل وچ ناز ونڄایا کر۔ آپت وچ اتحاد کرݨ لئے اپݨا دھیان چھکایا کر۔ بخشݨ دے بیتیں ٻدھݨ دے وچ نہ قیمتی وقت کوں ضائع کر۔ بخشݨ دے بیتیں ٻدھݨ دے وچ نہ قیمتی وقت۔